الجزء السابع من سلسلة مقلب الصوت الناعم. صديقي يعرف يقلد أصوات البنات، راح يسوي تجنيد ويطلب من اللاعبين اللي في العام يفزعوا له. يلا جهز. يلا جاهز. Let's go. هو ذا دخل. الو هشومي، ممكن طلب؟ ولك ابشري لعيونك، انت بس امري. ستيفن خسرني room، تكفى افزع لي. جايبه هذا يفزع لك. هذا ستيفن خسرك ستيفن؟ ايوه هذا، ابغاك تطلعه اقصاء. ما انصحك، ما انصحك. تعال تعال room ستيفن، تعال. قول لي. ويلي حيك. يلا تعالوا تعالوا. بدينا ال room، وكالعادة ستيفن ما يرضى الا يعدي الخصم 10 كلات، وهذا برضو ال kill العاشر. تخيلوا 10-0 لصالحه. هل بقدر اسوي ريمونتادا؟ والحين شوفوا لي ستيفن، هذا ال kill لعيون كل شخص اشترك في القناة. الحين شباب قاعد يلعب كمبرة، انا خايف يروح الوقت قبل ما اسوي ريمونتادا. تعال، حلو. بالله عليكم ركزوا لي على هذا ال kill، قاعد ي peek لي ب scope وانا بدون scope. ها head، وين يروح من aim ي؟ وين؟